جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ الحمدللہ پترو۔ کیا کری رہے ہو؟ بس، پہلے تو اساں دوئے ادھر بازار گئے ہاں تے او ویڈیو بھی مطلب بنائی، کو جڑی گڈی بھجی سی۔ تو اس گڈی نی ویڈیو شیڈیو بنائی تے پھر آئے ہاں بازار چوں کھانا شانا کھادا تو۔ اے خیر ہوئی نا تے ہن میں بناساں نا، اجے پینشن چاہ نہیں بنائی۔ کوئی چیز آندی؟ کیا آندا نے؟ اے چیک کرو نا۔ اے سارا کچھ کھولو نا، کیا لکھیا ہوا، پڑھو نا، پڑھ اللہ۔ اچھا، اچھا۔ اس طرح بھائی ہوراں دا مزہ نہیں رہنا۔ اے کسا گفٹ بھیجیا؟ جی، گفٹ ہے۔ اچھا جی، اے گفٹ لکھیا ہوا جی، وقار پردیسی کو ملے، دینے والا اللہ رکھا۔ اے اللہ رکھا ڈھوک سارا لینا ہے۔ اے جناب محمد حسین نا بیٹا آ، تا اس وقار پردیسی کی اے گفٹ بھیجیا۔ اس تو بعد اے لکھیا ہوا بھی، تکی کنو کہ کیا لکھیا ہوا۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی۔ اے گفٹ کیا آ؟ اے ہن میں کیا پائی سکنا اس نے جی کیا؟ کھولیے؟ جی، بسم اللہ کری تے کھولو نا۔ گفٹ جڑے بھی ہوسن، او تساں نے ہتھاں نال ہی کھلسن۔ او یار، جس مرضی ہے تو مطلب جنا بچے موج کر، اتنی بھی عزت بنائی انہیں جڑا وا گفٹ ماما ہور کھولسن۔ تے اس اللہ رکھے ہونا پیک بھی۔ اینی پیکنگ ہے، پاکستانی وی ہے تے پھر دستی کھلی جائے۔ نہیں، وہ ادھر آئے، ادھر نہیں، یہ جڑی پلاسٹک ہے نا، تھوڑی سخت ہے نا۔ کھلی گئی۔ اچھا جی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ اچھا، ہن یہ کھولیے جی۔ جی، یہ کھولو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تو کچھ ہن انہاں چیزاں نا، مکی تے نہیں پتا، انہاں چیزاں ہن کڈو تے۔ نہیں، کس کی؟ اچھا۔ اچھا جی۔ جی، اس کی ہن کیا کرسو؟ یہ کیا تھا، یہ لانے والا ہے؟ جی۔ اچھا، اچھا۔ اس کی فٹ کرو نا گلے نال۔ اچھا۔ کتھے فٹ کراسو؟ کچھ جیبے نال ہی فٹ کری چھوڑو۔ پردیسی کس طرح فٹ ہوسی ہو؟ کیڑے پاسوں فٹ ہونا؟ جی، چیک کرو نا۔ کوئی نہیں سمجھ چلنی۔ یہ ماڑا ملان کے نہیں گیا، باہر نہ اس نے کیا حساب کتاب؟ نہیں فٹ ہو رہا۔ نہ۔ ادھر چیک۔ نہیں ہونا۔ نہیں، نہ، یہ یہ نال اے دا۔ اچھا، کلپ آخنا، مطلب کلپ چانا پینا نا۔ اچھا، اچھا، اچھا۔ اے لگی گیا۔ ہوئی گیا۔ ہاں۔ ہن بولو نا۔ کیا ہن یہ آواز اتھے جاسی؟ نہیں، حالے کرنا پیسی سسٹم، ویسے پوچھے۔ ایسے ہی ہوئی گیا نا۔ صحیح ہو گیا۔ اترا اس طرح تے۔ ہاں۔ مڑی اگے ذرا اور سامان آ، اے وی انہاں نے نال لینا آ۔ انشاءاللہ جیڑی اگلی ویڈیو بنسی نا، او انہاں میکاں سمیت ویڈیو ہوسی۔ تے جنہاں ساڑے واسطے میک بھیجے، اساں انہاں نا شکریہ ادا کرنے آں کہ ساڑے واسطے تساں اے گفٹ بھیجیا۔ تے مہاڑی آواز آنے سن بندے کلیئر اچھنی سی، جیڑے ماواں رہے انہاں نی آواز کلیئر کونی اچھنی۔ ہن انشاءاللہ ماویں راں نی آواز کلیئر اچھیا کرسی۔ ٹھیک ہے جی، اج نی ویڈیو نے اتھے ہی اینڈ کرنے آں۔ دیو وقار پردیسی کی اجازت، اگر زندگی رہی تو کسا ہور ویڈیو نال ملساں۔ خدا حافظ۔ اللہ نے حوالے۔